ہمیشہ ہمیشہ ہمارے درمیان قائم رہے. تو استغفار کریں گے انشاءاللہ. ہمیشہ صاحب کو استغفار کرتے ہیں. ویلکم موسٹ ویلکم صاحب. بیٹھو پہ آ رہا نہیں سر آ جاؤ. آپ بیٹھیے سب بیٹھیے, اطلاع سے بیٹھیے, کرسیوں پہ بیٹھیے. اس موقع پر میں دیکھیے اللہ کے حدیث پر فرما. نام ہے ان کا وینکٹ پرساد. اگر شعر اچھا لگا تو دعاؤں سنا دیے. نام ہے ان کا وینکٹ پرساد, اللہ ان کو رکھے شاد و آباد. نام ہے ان کا وینکٹ پرساد, اللہ ان کو رکھے شاد و آباد. آپ نے ایسے کارنامے انجام دیں گے, آپ ایسے کارنامے انجام دیں گے, رکھیں گے ہم سب ان کو یاد, رکھیں گے ہم سب ان کو یاد. ہمارے عزت مآب جناب کنتی کنڈا وینکٹ پرساد صاحب نمی علیہ قدری اور آئے ہوئے تمام لوگوں کے سامنے ہم سب سے پہلے اللہ رب العزت کے شکر گزار ہیں کہ اس نے ہم سب کو دوبارہ رمضان جیسا مقدس مہینہ عطا کر رہا ہے. اس کے بعد میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا وہ فرمان سناتا ہوں کہ جس میں آپ نے فرمایا لوگوں میں سب سے بہترین اور سب سے اچھا آدمی وہ ہے جو لوگوں کو زیادہ سے زیادہ نفع پہنچاتا ہے. لہذا ہم سب اس مبارک موقع پر جناب یمی علیہ صاحب کا صمیم قلب اور دل کی گہرائیوں کے ساتھ شکریہ ادا کرتے ہیں کہ انہوں نے ہمارے قبرستان کے ڈیولپمنٹ اور ترقی کے لیے بہت ساتھ دیا, پہلے بھی اور اب بھی. اب یمیل ہونے کے دور میں بھی واقعیتاً اور حقیقت میں ایک بہت بڑی حکومت ہے. آپ نے جملہ سماعت میں پہلے بھی ساتھ دیا اور اب بھی ساتھ دے رہے ہیں. انشاءاللہ آئندہ بھی یمیل صاحب ہمارا ساتھ دیں گے. اس شہر کی ترقی کے لیے, ہمارے پورے علاقے کے لیے قوم و ملت کی خدمت کریں گے. الحمدللہ ہمارے یمیل صاحب کو مبارکباد دیتا ہوں کہ ہمارے یمیل صاحب بلا لحاظ مذہب و ملت قوم و ملت کی خدمت کر رہے ہیں. جو بھی مسئلہ لے کر جاتا آپ کی خدمت میں, چاہے شادی کا مسئلہ ہو, چاہے بیماری کا مسئلہ ہو یا کوئی گھریلو مسئلہ ہو, یمیل صاحب بآسانی حل فرماتے ہیں اور کچھ نہ کچھ ان کی مدد کرتے ہیں. اور پھر وقت قبرستان کے لیے بجلی کے 4 کھمبے اور عیدگاہ کے دانی طرف تقریباً 300 قدم کا نیا پلیٹ فارم اور اندر نئی سڑکیں اور پرانے روڈوں کی مرمت اور دیگر عیدگاہ قبرستان کے تعلق سے ضروری کام کروا رہے ہیں. یہی نہیں, جب بھی ہم یمیل صاحب کو کسی کام یا مشورے میں یاد کر لیتے ہیں تو فوراً حاضر ہو جاتے ہیں. لہذا ہم سب کے لیے سارے مسلمانوں کی طرف سے ہم شکریہ ادا کرتے ہیں اور اللہ آپ کو ہمیشہ شاد و آباد رکھے اور آئندہ بھی ہمارے شہر کے اطراف اقراف کے لیے کام لے لے. کوئی میں اسپیشل کام نہیں کر رہا ہے, میرا فرض ہے, میں نبھا رہا ہوتا تھا. حکومت نے اپنا کرنا تھا جو پہلے شروع کرے وہ ہمارا طاقت ایک دم چھوٹا تھا جو 50,000 میں چالو ہوا ہے. اب 1 کروڑ تک ہو رہا تو 2 کروڑ ہو رہا تو بھی کرنے کا سولوشن اللہ کے لیے ہو, آپ لوگ کے لیے. تو آپ کا روم میں ہے ہم لوگ, تو پھر لینے کے واسطے کرنا ہی پڑتا ہے. اس کے علاوہ کوئی بھی مہربانی نہیں کر رہا ہوں میں, میرا فرض میں جو نبھا رہا ہوں, جو دل سے آپ لوگ اپناتے وہ منظور ہے, وہ قبول ہے ہمارا. రండి దేశాన్ని ప్రేమిద్దాం. मुल्क सबका है, देशम मనందరిది. देश प्रेम అంటే ఏమిటి इस पे प्रॉपर बयान किया गया है. आप जरूर से पढ़ें, उम्मीद है पढ़ेंगे, पढ़ने के बाद इंशाअल्लाह में से समझ आएगा. तो आखिरी बात साहब जो बता रहे थे ना, बहुत दिल की बात, ये मेरा फर्ज है. मेरा फर्ज बोले तो बहुत बड़ी बात. नबी का फरमान है कुल्लुकुम राइन व कुल्लुकुम मसऊलन अन रइयतिही. हर आदमी जिम्मेदार है, तो आप हम सबके जिम्मेदार हैं. बहुत बड़ी बात है. तो मैं आखिर का एक जुमला सुना रहा हूँ. నిజమైన దేశ ప్రేమ, రాజ్యాంగబద్ధమైన పాలన వ్యవస్థను బలపరచడం, ప్రభుత్వ పాలకులు
ప్రభుత్వ అధికారులు, ప్రజాప్రతినిధులు ప్రజల సమక్షంలో దేవుని సాక్షిగా చేసిన ప్రమాణ స్వీకారానికి కట్టుబడి వ్యవహరించాలి. రాజ్యాంగబద్ధమైన పాలన వ్యవస్థను బలపరచాలి. నైతిక విలువలకు ప్రాధాన్యత ఇస్తూ తమ కర్తవ్యాన్ని నిర్వర్తించాలి. ప్రజలకు రాజ్యాంగ హక్కులు కల్పించాలి. ప్రజల మధ్య మత సామరస్య వాతావరణాన్ని, పరమత సహనాన్ని, సోదర సత్సంబంధాలను పెంపొందింపజేయాలి. తుచ్చమైన రాజకీయ ప్రయోజనాల కోసం ఆరాధనాలయాలను సాధనాలుగా వాడుకుంటున్న స్వార్థపరులకు, అవకాశవాదులకు అడ్డుకట్టు వేయాలి. ధార్మిక ప్రముఖులపై అనుచితమైన, అసభ్యకరమైన వ్యాఖ్యలు చేసి దేశ ప్రజల మధ్యన మత కలహాలు సృష్టిస్తున్న మతోన్మాదులను కఠినంగా శిక్షించి దేశ సమైక్యతను, దేశ విశిష్టతను కాపాడాలి. దేశాన్ని శాంతి నిలయంగా తీర్చిదిద్ది పౌరుల ధన మాన ప్రాణాలకు రక్షణ కల్పించాలి. ఇదే నిజమైన దేశ ప్రేమ. దేశమును ప్రేమించుమన్నా, మంచి అన్నది పెంచుమన్నా, వట్టి మాటలు కట్టి పెట్టోయ్, గట్టి మీదలు పెట్టోయ్. వాళ్ళు చెప్పిన పాయింట్ अल्लाह हम सब के जमा होने को कबूल फरमा। अल्लाह इस कार्य खैर को कबूल फरमा। अल्लाह इसमें जितने लोगों ने हिस्सा लिया है कबूल फरमा। अल्लाह सबकी फिक्रों को कबूल फरमा, सबके काम करने को कबूल फरमा। खुसूसन अल्लाह जनाब MLA साहब अल्लाह इसमें बढ़ चढ़ कर उन्होंने हिस्सा लिया है, इनके इस कारनामे को कबूल फरमा। मजीद कौम की खिदमत करने की तौफीक अता फरमा। अल्लाह जो बिला भेदभाव के, बिला तफरीक के वो काम कर रहे हैं, अल्लाह उनके सारे कारनामों को कबूल फरमा। अल्लाह कबूल फरमा। अल्लाह आगे भी उन्हें तरक्कियाँ नसीब फरमा। बुरी नज़र से अल्लाह उनकी हिफाजत फरमा, सेहत व आफियत तंदुरुस्ती नसीब फरमा। अल्लाह यहाँ जितने लोग जमा हुए हैं, जिस किस्म की भी सलाहियतें लगा रहे हैं, अल्लाह सबकी सलाहियतों को कबूल फरमा। अल्लाह सबके कामों को कबूल फरमा। आने वाले रमज़ान में अल्लाह हम सब की मदद फरमा। अल्लाह हम सब की नुसरत फरमा। अल्लाह आपसी भाईचारगी नसीब फरमा, आपस में मोहब्बतें नसीब फरमा। अल्लाह उल्फतें नसीब फरमा। अल्लाह पूरे मुल्क में अल्लाह खुशियाँ नसीब फरमा। खुसूसन अल्लाह हमारी कदीरी शहर में अल्लाह खूब अल्लाह बरकतें नसीब फरमा। हमारे शहर को एक मिसाली शहर बना दे अल्लाह। हमारी शहर को अल्लाह एक मिसाली शहर बना दे अल्लाह। यहाँ सब मिलजुल कर रह रहे हैं अल्लाह, ता क़ियाम क़ियामत मिलजुल कर रहने की तौफीक अता फरमा। सबके दिलों को जोड़ दे अल्लाह, सबके दिलों में मोहब्बत नसीब फरमा। अल्लाह हमारे यहाँ जमा होने को कबूल फरमा, हमारी दुआओं को कबूल फरमा। वसल्लल्लाहु तआला वसल्लम अला खैरि खल्क़िही सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिहि अजमईन। सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन। फरमाइए 100% करके देते, हर एक काम भी करके देते। आप करा ले एक हाथ करेगा नहीं, साले साले रहा इसको रहा ना, चलो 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 सामने